السياسي خاتمي الدلك كينيا يا حالي عاش شرف هيسرا وحايو سميين هالقما ساري فيسال فلالوك يدو عشادة كدب جاليادة يا كورنيلكو اي سي غارة اسو ورستين هذا لدو دينا وحا كامدها سيداتا مش كوفر فرنو وفاهفاهنتا شركو يهي لوسيو غادو وحنكو بلابا يا افهيينكا جاليادة مقالدة عبد الحكيم آدم محمد كسروا أمان وسلامنا كسوق بقلياش هلكن حفلدا رجل دمر يري وعيل إنك صار وش رفت كسوق بقلدا حفلدا أنا كسر دوينا إنه كورنيل كنا أما هلك ما جينا وأنه أمها علينا بعد الله سدى وشيء حريرية حفلدو إن شاء الله تعالى هلكن حفلدا وحنا كسر فتنتها يوكلية أنا يقول حلاوي يا راي إن الإنترنت مكبر ليه طبعاً ده كل سنة إنه كده ركسنا هاي أما هرب الله شيء هاي جاي واحد كلوا يكسب سنت هاي كلية حفلة اللي يكسب سنت هاي إنه إنه أمه هاد عل إنه بعد الله كورنيل كنا مستفلالو إن أو إنه جمدان وهذا وقتهين إنه مدة يدو هالكن كنا إنه كاميرا دلنا يوصل بلعبن ومدة دي كور رسدور كوجتري طبعاً أو sometimes and or sometimes dadka qaar ay ahay deeriyo aan la gaari karin ninkaro duurka lagu wareesto aan nidaano wareere talo ma amaru be rumobi doonta marka Cornell mar laba soo dhawo waxaan ku leenahay Allah ku sharfo marka insha Allah ta'ala podcast oo halka ka hadli doona hadii la yiraado waxaan rajaynaya inuu toobi goon inta yahay iyo hadii la ku roo yahay soo dhaweyntaas وانت كليا بركة الله يدي شرفه انت تكسو قوي قبيني السلام عليكم ورحمة الله وبركاته قال لي رضا لما مرتشرف تميشي تشوكتو ادبانيني السلام اياه بعد السلام كلان كان المانتا واسودوين مجاهد كينا جنرالكا كورنيلكا فيصل فلالوك وعن كلانا مرلا بعد مرسد حاد كسودو مغالا دا نيروبي ودن كينيا مقالدة نيروبي هذا ينكسر وينينا واحد أوقبت بالشدة إن فريدنا وأوجي هاي نعسنا لو شيء مايو إن حقيقة المجاهد كوره قربه يسي إيو نلوش يسي إيو ماشي وعناد وقصو تري ووحو أتكي سنواي إن مرحلة دا كوشرتو ديلان كيسي يدل كيسي كوشران تاس أيانا كنتي إنه جبهة نقضاء ومجاهد نقضاء ودل في سوء هالجمه ما أنت نوان كفر أحسننا هني إس سي خرطمو أبال وين أيك يا جه تاجه هيسا هل جن كاري خلاص كاري يجوشن أرمان تكنتي أرا ينقصو دوين أنا قصو دو مر لباري مسد حاف حقيقة ما ذا مبنين مناسبة دنيار تنمت قبل عرنا يا مبنين لكن دنتي بكنتي أنت يريست إن أن isku dayno at least inaan ku mahadcelino wa inta yar ee kaliya aan ku dhigi karno in general wa mahadsan tahay mar labaad iyo mar saddexaad soo dhawo hadii ay aan ku mahadcelinayaa in reer isisi qaato waad ku mahadsan tahay intii aad iyo aad baan ka mahadcelinayna waxaan leenahay guushii hadafkii aad Faisal hayd waad gaadhay aad duurka ugu jirtay 17 sanadood oo gobolka soo lahaystay oo dhulbaxanta gumaysna runtii maanta way ku hirgashay waad faraxsan tahay waxa weeye anaguna waan kula faraxsanahay anagoo gabdhiya madaxaad noo saaran tahay ragay waan jecelahay mujaahidinta ugu horeysa ee aan jecelahay qalbiga noogu jirtabaatay runtii waxaan leenahay Faisal waad mahadsan tahay soo dhawow mar labaad iyo mar saddexaad runtii mahadcelintaadu waxaan u dhameyn karno ma aha waxa weeye ilintii baad naga tirteen adiga iyo ragii kale mujaahidiinta intii dhimatay ee saaxiibadaada ahayd ee duurka kugu la jirtay runtii waxaan leenahay Ilaahay uu naxariisto jannada firdowsan Allah ka waraabi dartayada u dhinteen waxay u dhinteen inay dadkooda iyo dalkooda iyo gabdhahooda ilinta ka tiraan waxaan leenahay Ilaahay naxariis jannada ka waraabiyo haleeyadii naga dhintay iyo inta hadda jiidan noo taagan ba waxaan leenahay Ilaahay iyagana guul haasiyo iyo gubanimo cadawna Ilaahay nooga qabto ragga iyaga baan leenahay insha Allah bihi Ilaahay kariim waxaan leenahay guul iyo gubanimo aan naga dhintay nin rajaynayna Faisal oo runtii dadkan inta aan ku garanayni caawa ha ku bartaan ninkan waa geesi waa haleeyay wax isagoo London raaxisanaya oo baraf ku dhex jira buu ilinta gabdhaha Saciid harti xajisan waa runtii
واتكم هاد سنتاي كنتي مرحى الله سارنتاي وانا فوق العدلينا واتكم هاد سنتاي دور ساتو قبيل تبصر وحدي في بيتي قبل بعضاي إن اللي انت معاك ولا يعرف تشتغل وين قوي البشر اللي تروى ما شاء الله مو شادي مو شادي هذا الكلام واقوم بقلينا رجع عليه إلهي وحنا كذا بريء إنت جاي نقول إلهي كوب بركيو عقل جاي إلهي كوب بركيو حب جاي قوة إلهي كوب بريء غير كذا الله كوب بركيو حنا ملاين يا هذا الكيد قال كي ولي وصعدة لول كي واد كل عمد دونتا كورنا وحنا كلنا شردو شردو كل كي نقول إنه حروبي إنت جاي نوع حدينا وحنا لين جا قاضي من إشاء الله بإذن الله كريم قولي قبلني ما تشينينا وانفرح سنة هاي أنا قعدت من قرفان كقفصه أوقف خالي وماشي فريو فرنتي وحنا سكت علينا عاود نحضر لكن خالي هلا يجا هذا وحنا هاي محن كل هذاي ضد حين تعلي شيء سنة وفيصل دور كوكشري أنا أسوق أي ما لنا نعلن كاس كرنا قط كرنا وان قط وش أي وان جاد إشاء الله بوليستا هذا وين هاتش بالين مركز تواويس إذا بتيجوا بحالين هاي بوليستا بوليستا إذا كانوا واحد يكون هاي إذا كانوا شرف إذا كلين هاي شرف تيجي وقت سوء علسين بوليستا لين ولا شيء لقاليا وادي هتسنتين هذا القوى اللقاء وانا كل اللعبة رمتي وانا فوقي ريسان هاي وانا فوقي رضا فنحب انا يقي ريسان سوح كلماها رمتي ندعاوي هرفر لذا فيصل وقاذ بانا وفرح سنة رمتي نادي ايضا قلوك سوح حرية وهدف كاقو كوهر قلي وحان كلها يمر لبا يمر صدحا بوانك السلامة انا دي السلام بكم تاقي ان شاء الله بإذن الله يولي قبل ما كنت شريك مركز وارس فيصل با فيصل كشور دوو ولا المجال ده نيروبي مركز لابنا آدي آدم كأجنة هلنا قينا هوش في عناد أما هل جد في عنا أصوات الشيء أدوشنا على وقبتي ده كهل كم فديا روتي أو شر وهل يروى ده كوبن لكن وحماش فديا ميتي أما ملاحدي كالية نيروبي إنت اللي فديا كوي فديا غير سليم أدنى كشور دوويان إلى كوبم هالمكان هل جد في عنا أصوات الشيء آدي آدم كأجنة هلنا قينا aadi aad ma kugu bogaadinayna runtii halka gaasimaahay halkan aad bilowday waa halkan muddo dheer aad ku soo jirtay ilaahay muddo ha dheerto de aan ku qiyaas karayna shay toban kisan magaalada la haystay baa halkan miyad ka mid ah ama aad dibada jirtay ama gudaha aad timaadi runtii aadi aad ma kaaga mahadnaqayna qof kasta halka joogana wuxuu maanta u yimi inuu ku arko oo kaaga mahadnaqo oo kugu bogaadiyo shaqada fiicnaa soo qabtay runtii shaqadaasi waa shaqo inoo wada taalo oo ma taqaanay inteena badan aynu ma taqaanay qayb ka qaadanay laakiin darajooyinka looga qayb qaatay uu sii kala sarreeyaan adigu dadka haddeerta halkan keenay muddada 15 sano ku jiray waxaa ka mid ah jaaliyada Nairobi oo muddo badan hawshan ku soo hadlaysay ama dhaqaalaha uu hubiyaan ama sharafaha uu qabtaan ama ma taqaanay saydoona uga qayb qaataan haddana marna ma gaadhi karno qof xori qaatay oo furunta tagay oo dhiigkiisa idiyay aad iyo aad baan kaaga mahadnaqaynaa waxaa kaloo aan ognahay inuu kula socdo nin dhalinyaro ah oo la yiraahdo fu'aad fu'aad ahmad fu'aad cabdullaahi oo isaguna ku soo dhaawacmay isagana waa u mahadnaqaynaa waana u ducaynaynaa inay ilaahay u boodanayo oo caafimaad fiican siiyo markasta waxaa hormuud noo ah ama aan anagu ku faanaa ama aan mar walba u mahadnaqa يا شركة يا واحد كود إيه هولها القواطي أذبا نوفر إستنا هولها القواطي شد يا طرق سنة عدو من هيسن نكتي باغي هالجمان تاها وهرسات تاها نهلك أكد أولينا وأنا ما تعلم قوانا نوفر إستنا رجعي النهار ثلاث أهب وأنا بنا بدش علي وأنا بنا بدش علي هاي لكن أدوب هالجمان يا أفوالي سنين باعتها يبونا ما إيقروين واحد أستعليه وحز لها أنا بقليه فيسر أضوب كبير أقدام صن وأقسمو تسي وأتخذ شيء تقال كأغنى وأن أرقل يفضل نوران تابع
مركان هاو تقطو مركان مغال تقطو مركان لاسحنو صوبصو ندول بواقواك إني واقون هدعي واقون هدعيليني وانا كبوفا حيليني وانا كبوفا حيلا هدع موتني وانا مرمشين انت اخوان اللي غو قطو وانا مرمحرفون انت اولو تقطو وانا غو قطو إني كانتين والطرق بدنطاي ويفي عمت هاي فرو كوبا دائيا داكي واخر باقاقين داكي هرين مديكا عبصورين داكي نو مايمن فيصل خير الله سيه وكم بقاعدين يا الله بقوا عم بوقات وحنا الناس كنا ناس كنا لا يتيجان كه حتى نستقامله سمالن إيو كم حتى نقول بيسه وحنا نقول نفرت ترى المادر رسلي أي أنو أنو قطك نبات يتيجان وحنا نقول صوب حي قاريال تيني كه وسمالن ليه ده هاي أو تدوات قارية مر لبعض بام أنا يا فيصل يتيم كييجي تعرف بنا مو بحنا وعندنا قوان كلا قادم فيصل هو اللي ما يمقر سرها هلا فيل عيدهم هو فيلو عيدك هو فيل وفري إمساته تدواتني تيجي كده الشيء اللي أنا وإمسا وتدوات نين يا قاري يا لبي تروح كانين بعد الليدي جسنو اللي هو شيء يا تورتا جزء ساعة وفيصل وين عمك فيصل حكوب قاعدين يا حال أذيك يجي سينما ده وشان يتوان سنة عمل بعد تنسنا ودور كل بشري فيصل نفتي سيبو هبيجي شرفتي سيبو هبيجي وحلو هبيجي إن أدمانت فرح سنتان إن أدمانت مولاتان إن أدمانت غرف بناتان إن أدمانت هوليوي ونعكسه وشرف له وقمر هذا اللي يقول سكرين على مقطان فيصل وحقلي هاي واحد هاي جيس كنور بعده وأكون بقاعدين يا dadku mujaahidiin wa iska sheegtaan faisal waa mujaahid ka noo faisal aynu ilaashanno iyo dad badan oo kamid oo halkan ka meelo dheer iyo wado dheer soo maray faisal waxaan ku leeyahay no joke or no jiro waxaan ku duceynaynaa intaas si kadib waxaan rabaa inaan si gaar ah ugu hambalyeeyo uguna duceeyo mar walba hooyooyinka hooyooyin waxaan ku dhaqaaqaynay aan ku soconaynay oo dhiirigelinta noo ahaa idinkay ahaayeen sharaf baa leedahay hooyo noolaada allah haydii sharafo الله يدي ماموسو الله يدي كرامي خاتمو حيوبا هانتا هاي انا القربة حكا قلو ولا العقبة انا قاد انتاي وانا ابن هاي مانتا ميشي مرين خاتمو ديالكم ايمان خاتمو ديفكم ايمان خاتمو حاولو ديك دي كتب واحلونا قاما هنا سقب سنو وايال ايو عروبا انتا كدب مرلا بعد دنوما عليا مناسبة نقوله بدن تذكر سؤال بقوله وحلاقي هاي آدي دنوما هستي شرف بالله السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. خيار فريستا قلنا فريستا فريستا آد دلو شفرت فريستا. بدوريا بدي
قف كاستا وحان كسلام يا مغا عيسى يا مسكب كيسكا السلام عليكم ورحمة الله وبركاته بعد الصلاة آدي آد إلهي بام مهد ما أنتي بسكالي إلهي سبحانه وتعالى إلسيين نبعادة يقوبتة بيضها لي فرصتنا إنه كوكولاني الله ينوه قلاضي من عويك كمتاي الله سامها بسكالي مهد بلا آدم وحان العلية شهر يدا خير نيروبي فهمتي شهر يدا تاري شاك شاك وما بحنا بالحقيقة هل كان كمي شاك يجرتو لكن وحيوبا عن تهي حسيد لغو حسيو شغادة اي اوحيان بشدو دا اما مقاك ايو تاقيين مهد عليكي وعلي فرسك وحاك شدو كبيرو حالي فرس كتير كوه حلو نفطا أرد كيلو أنت كسر هرمريو شهاليتنا وحي كوسو طنطا هاي خمتي هل يمكن غير أساسي مارك اللي يرادو شهاليتو وشهاليت دكوبات حال ما لين يا درجة ده درجة سهل لو قال كرما إنك سوى إنه ما مل هاي وما مل كلوب هاي يا إنه درجة كابيو oo maxay hayday haddii deegaanka ay yahay qofta ay yahay jahliimtay in sidii umadani ugu kala fadilay ee halgankan aan laga bilaabin 6 Febraayo halgankan waqti dheer buu soo maray oo doocamay wan dawladdeena maanta dhisan shirki doocamay wan buu ka baahay isku dayay buu ka bilaabay marka inkastoo barajadaas aynu hadda maamulkeenu bixin doono misana anigu waxaan bixinayaa في هالكن كان قطوبيها وها بهن بهن علم تيسا يوم معايا بما موس كيسا بحرية ما قادم تي ما ملكا ما ملكا تيسا وفرانت هاي وانا يرى نسيب ان شاء الله نفسي قدرنا ان شاء الله الهم تي كان هدا انا قطوبيها وها كان هدا حرين تيسيسي بياهاي بالحقيقة جاليته وحيو هيسا جاليته كوبان وجاليته وروح على مرينا يا ضد كان معايا هيدي غير اساسي ضد وروح على قشره وايه فهمتي وين كان على القدان هدي وحلا قشره دي وين يدير على القدان بار مرينا يا ويد كفرنت هايو من حوالي هدي لا بكره جاي ورمينا غير رمينا على البرنت ما نقعي وعلى سلاح انت عسكري يا معها الله يدي بركيو ويا يا بي يا بني ربا وسيداس انا نوعا وتاجنا هاي معاي يقوم مع موسيان تتكلم معاي يقوم مع موسيان انا يقول وكيل كذا رجعي مع موس كان يوفي هاي تعب كي انا قلي ميت تتكيجا شرفتي سعي عبدي سعي سيدا كرتير معايا هايدي قبادي ايشيك ايان واحي تري واحي هايدي هنتي رجبة استعمالي سيارة كاملة هل كن ديك ابوها كمهدة باي ايارة كاملة استعماشي واتا يسور تيدة واحي استعماشي كمهدة هل كن ديك ابوها وراشا بروسو ييبي نفتاد كما هذا يالكو بيجي بكاسوها ويل كادو بحانتي عمر هرتي وحو أهل السنة ويقاوانتها ولا شيء أما وليدي محاك ترى قفك وحو كاقاوان هذا هو الشرفة سنة قبت الوحو قبي بقالك المركة وقال يو قلبي جيسا وحاكو شرتين نفتيسا إنو هو يدي درعي أما ولاشي درعي دي كسو يبيو نفتيسا ونفتاد هذا صار كل عام تقول هذا كل شيء يقول كاسوها وقبلنا وكسوه بسي قبلنا وتعنتها معايا هذي أنت يا سيدي أنا بقول فلان وفي يعني مركا أنا وجهي ذي ضدك وحقش ذا وحلاقش هذا أما المريض وين هلا وان كان أنا وتعنا أنا يا صاحب ذي أي ما أنت نقول مع موسى يا غيرني ذي وحي تايوه يعني قش مالي مركا سوى درتي هلا مريو قفكي دتكن وحكا شلا سلو هلو إلي دتكو أطر تمام
إلى دكتور وتر تبع وحكش يدوينا كده هي شرفتي سيء عندي سيء تركي سيء أدي أدي بارك كل هذا علمي يا وقت بيرفع شوكة المرة وين أدخل سيرة يو إسلام ما علم تاسلفت جدا كتير أي ما دام هو بعد الشدة وطعم أنا نهلم فرصة ترى وكله وحن ربا ما علم تادي سويسين هل كتير دراي وكسر شفلي إلى المجالي يا قبائل يا شخصيات أنا المهد علم كسويه ما دام ما إنه ما أنت تاجناي نشيد الله يا كوك الله باي وأنه تلك يعني وأنه تلك يعني دولة